جیڑھا ہیݨے تے آن پھردا ہے، اللہ کولوں او کیویں ݙردا ہے۔ جیڑھی لنکا ڈھا ڳئے ساݙی، اے کوئی بھیدی اساݙے گھر دا ہے۔ واہ۔ واہ اقبال صاحب، واہ، کیا بات ہے۔ میاں بندہ تاں ہک غبارہ ہے۔ میاں بندہ تاں ہک غبارہ ہے، تہوں ہوا وچ ودا اݙردا ہے۔ واہ، واہ، واہ۔ نہ ڳیا اینجھا خود سر ہے۔ نہ ڳیا۔ ظفر بھائی۔ نہ ڳیا۔ نہ ڳیا اینجھا خود سر ہے۔ ٹھیک ہے۔ عشق بھاہیں وچوں گزردا ہے۔ بہت اچھے بھائی۔ واہ، واہ، کیا کہنے۔ واہ۔ واہ، واہ۔ نہ ڳیا اینجھا خود سر ہے۔ عشق بھاہیں وچوں گزردا ہے۔ واہ۔ او جیویں آکھے اونویں تھی سڳدے۔ واہ۔ او جیویں آکھے اونویں تھی سڳدے، اوندی تلی تے جو نسردا ہے۔ بہت اچھے بھائی۔ واہ، واہ۔ او جیویں آکھے اونویں تھی سڳدے۔ توں لا ݙیویں تاں ول ٹھیک ہے۔ واہ۔ واہ۔ او شیشے اڳوں سنوردا نی۔ واہ، واہ۔ واہ۔ ایک بات شعر۔ واہ۔ واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ او تاں او شیشے اڳوں سنوردا نی، شیشہ اوندے اڳوں سنوردا ہے۔ واہ۔ مشکور صاحب دے نذر ہک شعر کریساں۔ پیر کامل میکوں ݙساوو ہا۔ واہ، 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 واہ۔ پیر کامل میکوں ݙساوو ہا، یار دل توں کیویں وسردا ہے۔ واہ، بہت اچھے۔ پیر کامل میکوں ݙساوو ہا، یار دل توں کیویں وسردا ہے۔ واہ، واہ۔ جیڑھا اقبال سچ الیندا ہے، مر پیا اے کݙاں سدھردا ہے۔ بہت اچھے۔